سروزیر بلوچستان میر سرفراز بگٹی، صوبائی وزراء میر شعیب نوشیروانی، بخت محمد کاکڑ و راحیلہ حمید خان درانی ءِ سفارش ءِ سرا بلوچستان گرینڈ الائنس ءِ دزگیر ملازمین ءِ رہائی ءِ فیصلہ کتگ، جبکہ دومی نیمگا گپ ءُ تران ءِ واستہ میر شعیب نوشیروانی ءِ سروکی ءَ اعلیٰ سطح ءِ حکومتی کمیٹی جوڑ کتگ۔ حکومتی ڈلاں یقین دہانی ءِ سرا بلوچستان گرینڈ الائنس ءِ برجاہیں احتجاجی تحریک ءَ موخر کنگ ءِ جار جتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ شہید نودربر مصور خان کاکڑ ءِ کہول ءَ گوں تعزیت درشان کتگ۔ سروزیر ءَ شہید مصور کاکڑ ءِ درجات ءِ بلندی ءُ کہول ءِ واستہ صبر ءُ جمیل ءِ دعا کتگ۔ کہول ءَ گوں گپ ءُ تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ بے میاریں نودربر ءِ شہادت ءَ دل رنج بوتگ، یک بے گناہ چک ءَ نشانگ جوڑ کنان ءَ شہید کنگ بوتگ، ہما کہ ناقابل معافی جرمے۔ نیشنل پارٹی ءِ سروک ءُ پیسریگیں سروزیر بلوچستان ڈاکٹر عبدالمالک بلوچ ءُ پارٹی ءِ مرکزی نائب صدر سردار کمال خان بنگلزئی ءَ ڈائریکٹر جنرل لیویز فورس عبدالغفار مگسی ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ بلوچستان ءِ امن ءُ ایمنی ءِ جاورحال ءُ لیویز فورس ءِ انوگیں کارپدانی ءُ اہلکارانی معطلی ءِ گیش بیوکیں رجحان ءِ سرا تفصیلی گپ ءُ تران بوتگ۔ خضدار ءِ نواحی دمگ کرک M8 روڈ نوک جو ایریا ءَ پولیس ءَ یک لٹ ءُ کٹ کتگیں لاش دست کپتگ، ہما کہ تپر ءَ گوں ارش کنان ءَ کشگ بوتگ۔ کرک پولیس ءِ ردا کشگ بوتگیں مردم ءِ پجار اللہ داد ساسولی سخنا کرک لاکھارو ءِ نام ءَ چہ بوتگ، ہما کہ نادراہ جاہ ءَ برگ بوتگ۔ ہژدری کاروائی ءَ پد لاش کہول ءِ حوالہ کنگ بیتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ پاکستان ءِ ڈکشنری ءَ سرنڈر کنگ ہوار نہ اِنت۔ اسلام آباد ءَ مراگش ءَ چہ تران کنان ءَ آئی ءَ گوشتگ، ناشرکاری میان استمانی جیڑہ اے۔ پاکستان ناشرکاری ہلاف جنگ ءَ مزنیں جانی ءُ مالی تاوان اوپار کتگ۔ پاکستان ناشرکاری ہلاف کاروائی کنگ ءَ اِنت۔ بنجاہی وزیر آبی وسائل محمد معین وٹو ءِ چیردستی ءَ کچھی کینال فیز 2 ءُ 3 ءَ قابل عمل جوڑ کنگ ءُ درپیش مسائل ءِ درگت ءَ جائزہ دیوان برجم دارگ بیتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءُ سروزیر سندھ سید مراد علی شاہ ویڈیو لنک ءِ وسیلہ ءَ شریک بوتگاں۔ دیوان ءَ کچھی کینال منصوبہ ءِ فیز 2 ءُ 3 ءِ ممکنہ سیلابی ریلہ ءِ گرودار ءِ پہلوانی سرا غور کنگ بیتگ۔ جسٹس روزی خان چیف جسٹس بلوچستان ہائی کورٹ تعینات کنگ بیتگ۔ جوڈیشل کمیشن ءَ حتمی منظوری داتگ۔ جسٹس روزی خان بڑیچ ءَ 6 جون سال 2025 ءَ بلوچستان ہائی کورٹ ءِ اداروکی چیف جسٹس ءِ وڑا حلف زرتگ۔ کوئٹہ ءَ ایڈیشنل چیف سیکرٹری داخلہ ءُ ایڈیشنل چیف سیکرٹری ترقیات ءُ منصوبہ بندی ءُ کمشنر کوئٹہ ڈویژن ءِ تبادلہ کنگ بیتگ۔ ایڈیشنل چیف سیکرٹری داخلہ ءُ قبائلی امور زاہد سلیم ءَ رپورٹ کنگ ءِ کڈنی دیگ بیتگ۔ کمشنر کوئٹہ ڈویژن حمزہ شفقات ایڈیشنل چیف سیکرٹری داخلہ ءُ قبائلی امور تعینات کنگ بیتگ۔ محکمہ جان سلامتی بلوچستان ءَ ردیں کارپدانی غفلت ءُ جان سلامتی آسراتی رکاوٹ ءِ سرا ہشت ڈسٹرکٹ ہیلتھ آفیسر زوت معطل کتگاں۔ معطل افسران ءَ چاگی، کچھی، جھل مگسی، قلعہ سیف اللہ، لورالائی، سبی، ڈیرہ بگٹی ءُ قلعہ عبداللہ ءِ ڈی ایچ اوز ہوار ءَ۔ نوٹیفکیشن بیڈا ایکٹ 2011 ءِ تحت شنگ کنگ بوتگ۔